باز شریں ہبرے، لیکن نوں 10 سال خضدارا ایجوکیشن باز پدا بو۔ لیکن نوں الحمدللہ اگر من ہبر کنی، نوں نیاڑی، نرینہ، یوتھ، جی۔ خاص کر مئے ماشاءاللہ کہ نوکیں نسلے، جی۔ اے باز زیادہ نوں بیداریں، اے باز زیادہ دلچسپی زورگا، جی۔ اے وت چاہگا کہ ما نوں کہ استے 21ویں صدی اے، ما وت نوں مقابلہ کنی۔ تعلیم انچنیں شے کہ نوں ما سرپند بوتگا بغیر تعلیم ءَ ما کمپٹیشن کنگ نہ کنی۔ جی۔ نوں ماشاءاللہ خضدار توکا کمپیننگ بیگ ءَ باقاعدہ۔ اور یک ہبر ایشے کہ قبائلی اگر سسٹم من ہبر کنی تو اکس منا نہ لگے کہ قبائلی سسٹم توکا بھی جنینانی واسطہ چیزے۔ یک زمانے بو، ہاں۔ یک کانسپٹ بو، شاید وجہ ہمیش انت کہ ناخواندگی بو، جی۔ بلے نوں بھی چیزے ایلیمنٹ عناصر است، جی۔ کہ آ شاید مخالفت کنا، لیکن الحمدللہ نوں من چاری خضدار یک باز شریں، جی۔ اور باز کالمیں ہندے اور کار بیگ ءَ، خاص کر ایجوکیشن توکا باز کار بیگ ءَ۔ جی۔ اچھا، خضدار ڈسٹرکٹ توکا لازم انچیں شخصیت باں کہ تعلیمی حوالہ، سماجی کارانی حوالہ یا سیاسی حوالہ دیما ہاں، تو الما لازم آہانی شخصیتاں چہ متاثر بے و تئی کار ہوں دیما روگا ایں، تو ہوں کنگا ئے سماجی کار، جی۔ و جنکانی تعلیمی حوالہ بھی، ویلفیئر حوالہ، گہبودی حوالہ ہوں کار بوگا ایں۔ چہ شخصیت ہستیں کہ تو آئی چہ اثر زرتا و تو لوٹتا کہ ہمائی ما پیروی ءَ بکناں، رندگیری ءَ بکناں۔ اے وڑیں شخصیتاں کہ انچوشیں مردم ہستاں کہ آ وڑیں کار کنگا؟ جی، یک شخصیت کہ منی ہستیں، منی وتی فادر۔ جی۔ منی والد صاحب منا باز پروموٹ کرتا، منی درائے گوار ماشاءاللہ ایجوکیشن ءَ کار کنگا۔ دگہ کہ من نوں کار ءِ سرا دراتگاں۔ جی۔ انکل سلطان شاہوانی، منی، جی۔ ناکو۔ جی۔ چونے باز شمارا مردم ملی۔ جی۔ نوں کہ مئے ڈپٹی کمشنر صاحب انت، ہاشم غلزئی سر۔ جی۔ انچو مارا تعاون کنگ ءَ، جی۔ اسپیشلی مئے ڈی سی صاحب، اے سی صاحب، جی۔ کہ شما دیما بیائے۔ نوں من ادا یک نامے مینشن کنی، زاہدہ مصطفی صاحبہ، جی۔ مئے ڈی ای او فیمیل۔ جی۔ انچو ماشاءاللہ لائق، وتی قابلیت سر آتا، جی۔ خاص کر کار کنگ ءَ، ایجوکیشن توکا کار کنگ ءَ کہ شما، جی۔ دیما بیائے اور پرسنل وتی ایفرٹساں بھی دیگ ءَ۔ جی۔ اور